پاڪ نبيء جي محنت، سهڻي نبيء جي، خدا جو قسم آ وائين اسان کي نبي وڏي ڇان وارو مليو آ. ابو هريره نالي صحابي نبيء سان ساڻ آ. رات جو ٽيم آ. پاڪ نبيء فرمايو ابو هريره اچ ته مان محمد عربي پنهنجي شاگردن پنهنجي غلامن جو امتحان وٺان. هڪڙي جي در تي آيان ٻئي جي در تي آيان. اندران قرآن جو آواز رات جي ٽيم تي ٻڌڻ ۾ آيو آ. رات جي ٽيم تي هن ڊش پياري ڪئي، هن ڪيبل پياري ڪئي، ٽي وي پياري ڪئي، پر مصطفيٰ جا غلام ها، جنهن لاء قرآن ٿو چئي والذين يبيتون لربهم سجدا وقياما. ڏاڍيان ته چئو سبحان الله. سهڻي نبيء جا غلام ها. رات جي ٽيم تي قرآن جي تلاوت هوندي هئي. سائين جن سالم نالي صحابيء جي در تي آيا. اندران قرآن پيو پڙهي الرحمٰن علم القرآن خلق الانسان علمه البيان. ڏاڍيان چئو سبحان الله. سهڻو نبي قرآن بيهي در تي پيا ٻڌن. فجر جي ٽيم تي صحابي نماز تي آيو. پاڻ فرمايو سالم اور تي آ يا زبان توري ڪر، جنهن زبان سان مٺو قرآن پڙهيو ٿئي ان زبان کي اوري ڪر ته چميون جانء مان محمد عربي. ڇو ته الله جي ذات فرمايو سهڻا نبي زبان ڏني مان ته زبان سان گلا نه ڪن، گاريون نه ڏين، زبان ڏني مان ته فقرؤ ما تيسر من القرآن. سبحان الله چئو ڏاڍيائون بيٺا آهن بزرگ قرآن ماکيء کان وڌيڪ چئو ته مٺاڻ ۾ ڀريو پيو آ، ماکيء کان وڌيڪ چئو قرآن مٺو آ. چئو ته اسان جي توڪل الله تي، اسان جو ڀروسو الله تي، اسان جو يقين الله تي، اسان جي اميد الله ۾، اسان جو آسرو الله ۾. سمورا چئو جنهن جو ڪو نه هوندو آ تنهن جو الله هوندو آ، جنهن جي توڪل الله جي ذات تي هوندي آ ان جي مدد به پرور پاڻ ڪندو آ. قرآن ٿو چئي فإن تولوا فقل حسبي الله لا اله الا هو عليه توڪلت وهو رب العرش العظيم. ڏاڍيا چئو سبحان الله. جماعت به الحمدلله نماز کان فارغ ٿي آ ايندا پنڊال ۾ سائين عبيدالله سائين حمادالله جن مجاهدن محنت ڪئي آ الله انهن جي به رزق روزي ۾ برڪتون ڪري. مهمان خاص به اسٽيج تي موجود آهن وڌيڪ وقت نٿا وٺون هينئر اوهان جي سامهون سنڌ جا بهترين نعت خوان شاعر اسلام محترم جناب سائين گلزار.